السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کرینے ہیں مزیدار ویڈیو۔ جمعے دی اڄ ݙیہاڑ ہے، تقریباً ٹائم تھیندا پئے 4 وڄ کے، 4:30 یا 5 دے لگ بھگ ہے۔ ٹائم میں چیک نہیں کیتا، بس اندازہ، کیونکہ جتھاں میݙا ذہن بݨیندا کہ 4:30 the time ہے۔ تاں اس ٹائم میں مکان دی چھت دے اُتے، چٻارے دے اُتے کھڑا دیاں۔ ویلھا ٻیٹھا بورنگ، بورنگ، بورنگ تھیندا پیا میں بالکل۔ چلو میں آکھیا کیوں نہ اپݨے ویوراں نال گپ شپ لاؤں۔ تاں ہݨ میں اس ٹائم کھڑا، تہاکوں پہلے میں کیا چیز ݙکھائی ہے، او تساں ݙٹھی ہوسی، سبزی ݙکھائی ہے۔ تاں اڄ میݙا روح تھیندا کھڑے کہ ݙیکھاں میں یار کنے ونڄاں، کتھاں ونڄاں؟ اکلا بندہ کتھاں ونڄاں؟ ہک بندے دا وت پتے کنے ٹرݨ پھرݨ تے ونڄݨ تے دل ہی نہیں کریندا۔ جب تک کوئی یار دوست فرینڈ نال نہ ہووے تاں تہاکوں آپ کوں پتہ ہوسی کہ مزہ ہی نہیں آندا۔ تاں کوشش میں کرینداں ݙیکھاں نکلدا ہاں کنے سائیڈ تے، تاں انشاءاللہ جتھاں میں نہ تہاݙے نال شیئر کریساں۔ میں ہݨ اتھوں روانہ تھیندا پیاں، جیویں میں اتھوں نکلساں، وت تہاݙے نال شیئر کریساں۔ تے اے کمنٹ اچ تساں ہک چیز دا جواب ݙیوݨے۔ اڄ وت ہک میں موبائل نویں نال ویڈیو بݨیندا کھڑاں، تساں ضرور جواب ݙیوݨے کہ میݙے پہلے والے موبائل the result اچھا ہے یا ایندا موبائل the result اچھا ہے۔ جیندے نال ویڈیو بݨدی کھڑی ہے، تقریباً 40 توں 42 ہزار روپے the set ہے۔ تے جیڑھے پہلے میݙا سیٹ ہئی، او 25 ہزار دا۔ تے تساں ضرور، پچھاں ہی میں ویڈیو چ آکھ چکا، لیکن آکھݨا نہیں چاہیدا، واتی میں آکھی وینداں۔ لیکن ضرور تساں کمنٹ وچ جواب ݙیوائے کہ اے موبائل نیو ٹھیک ہے یا میرے والا پرانا ٹھیک ہے۔ جیڑھا تساں کمنٹ وچ جواب ݙیسو، میں اوہو سیٹ رکھ گھنساں۔ تاں اس وجہ نال میں وت تہاکوں اڄ دا کافی ماحول ݙکھیساں۔ اڄ میݙا روح بݨدا کھڑے کہ اڄ میں ہک اتنی ہک پیاری جگہ ہے، میں تہاکوں گھن ویساں کہ تساں ݙیکھ ݙیکھ کے حیران تھی، اتنی خوبصورت جگہ تساں ݙٹھی وی کونا ہوسی کݙے۔ تے انشاءاللہ میں اڄ ویساں اتھاں۔ میں ہݨ ویندا پیاں۔ ویور، میں تاں جیڑھی چیز اڄ ݙکھاوݨ ڳیا نا، بس تساں ساریاں دی قسمت، کیونکہ میں جیڑھے سین تے ڳیا، جیڑھے ماحول تے ڳیا، او اڳوں ماحول ہی کونے۔ تاں ویور، میں آیا اصل وچ تہاکوں میں آکھیا کہ میں ساݙا جیڑھا پہلا اسٹیڈیم ہے نا، میں اصل آیا اوں جگہ تے، میں آکھیا چلو اڄ میں اپݨے ویوراں کوں او اسٹیڈیم ݙکھینداں جیڑھا ساݙا پہلے اسٹیڈیم ہئی، جتھاں اساں پہلے پہلے شروع توں کرکٹ کھیݙدے ہاسے۔ اڄ کل اوندی ٻئی نہیں تھیندی، جیویں انٹرنیشنل اسٹیڈیم ہوندے نا کرکٹ والے، تاں او بالکل سیم انہاں آلی کار ہے، بالکل۔ ہݨ میں ݙیکھو پچھاں کݨک ہے پئی، پکی کھڑی ہے بالکل۔ اے دیہات والے ماحول ہی تھوڑا جیہا شہر توں دور آیا وداں۔ اصل میں آیا اسٹیڈیم دو ہاں، کیونکہ اسٹیڈیم وچ میں تہاکوں ماحول ݙکھاواں، جیویں انٹرنیشنل اسٹیڈیم وچ بندہ کرکٹ کھیݙݨ یا چاہت ہوندی انسان کوں ݙیکھݨ دی، بھئی یار اساں اتھاں ونڄوں ہا ݙیکھوں ہا پاکستانیاں کوں یا یہ وہ، جیویں ہوندے، کیونکہ ساݙے کن اتھاں پاکستانی پلیئر آئن، مصباح ہی آئے تے عرفان ہی آئے، ݙوہیں آئن اتھاں۔ تاں میں تہاکوں او چیز تہاݙے نال شیئر کرݨی ہے، لیکن قسمت تہاݙی، میکوں بڑا ارمان لڳے کہ میں آکھیا اپݨے ویوراں کوں آکھی کھڑاں کہ میں تہاکوں ماحول ݙکھیساں، لیکن تہاݙی وی قسمت تے میری وی قسمت، اڳوں لاک لڳا ہوئے۔ تے میں تہاکوں کوشش کریساں بیک کیمرے نال تھوڑا جیہا ماحول، لیکن گیڑ توں کیا ݙسݨے، کیونکہ او جیڑھی جگہ ہے نا، او دور تھی ویندی ہے، جتھاں ایریا ہے، او ایریا گیڑ توں تھوڑا جیہا دور تھی ویندے۔ ایں چیز کوں تاں تساں سمجھدے ہوسو، لیکن میں واپسی تہاکوں بیک کیمرے نال تھوڑا جیہا ماحول ݙکھیساں۔ تے بس اڄ چک ڳئے ہیں، لیکن ہݨ کیا کروں؟ معذرت، ہݨ میں اتھوں نکلدا پیاں، باقی جیڑھا تہاݙے نال گپ شپ ہے تاں ہݨ لؤں، ٻیا کیا کر سڳدے ہیں۔ تاں تساں ہݨ انشاءاللہ اڳلی ویڈیو چ اگر میں آساں ان تے ولا ہک دفعہ چکر لیساں، اگر ہاں، اگر کھلا ہویا ہویا گیٹ تاں میں انشاءاللہ تہاکوں وزٹ ضرور کرویساں، اتھوں دا ماحول ݙکھیساں۔ اے ہݨ میں جیڑھی جاہ تے آندا، اے کالج ہے، پتہ نہیں کیڑھی چیز ہے، اڳے اساں ہک دفعہ آئے ہیں اتھاں تصویراں وغیرہ بݨاوݨ، لیکن اتھاں کافی اچھا ماحول ہے، او میں تہاکوں ݙکھیساں۔ ݙیکھو کتنے پیارے سرسبز درخت لڳے ہوئے، ماشاءاللہ۔ اتھاں اے چیز چیک کرو کہ کیمرے the result کتنا پیارا آندا پیا، ماشاءاللہ۔ تو ویور، میں تقریباً ݙو چار ݙینہاں توں ویڈیو بݨاوݨ ہی کونا ڳیا، کیونکہ میرے کن جیڑھیاں پچھلیاں ویڈیو ہن، میں اوہے اپلوڈ کیتیاں ہن۔ تاں اس وجہ نال میری ویڈیو ہک ݙیہاڑ اپلوڈ تھیندی ہے، ہک ݙیہاڑ کونی تھیندی، کیونکہ میں آہداں چلو کہ ویڈیو تاں بݨیندے کونے، چلو ٻیا نہ تاں چلو کجھ جیڑھی ہے وقت پاس کروں، کیونکہ میکوں سدھی پچھو ٹائم نہیں لڳدا پیا بالکل دکان توں۔ تاں انشاءاللہ اڳلے جمعے میں ویساں انشاءاللہ ویڈیو بݨاوݨ۔ جتھے ہی ویساں تہاݙے نال شیئر، تاں تہاکوں پتہ ہے ہر ویڈیو میری آ ویندی ہے۔ تے زندگی رہ ڳئی تاں میں تہاکوں اڳلی ویڈیو جیڑھی ہوسی اوندے چ ماحول ہوسی انشاءاللہ ویڈیو دا۔ چس آسی تہاکوں ہک واری ویڈیو ݙیکھݨ واسطے۔ تے تساں اے کمنٹ ضرور جواب ݙتا کرو یار، تھوڑا جیہا حوصلہ افزائی وی کیتی کرو ساݙی۔ اساں نویں یوزر ہیں، ہک تاں ساکوں تھوڑا جیہا جھجک ہی محسوس حالے تائیں تھیندی ہے، کیونکہ حالانکہ اساکوں 3 مہینے تھی ڳن، واتی بندے کوں تھوڑا جیہا جھجک یہ وہ ہر چیز محسوس تھیندی ہے۔ جے تائیں بندہ کوئی عوام دے وچ، ساری عوام دے وچ ویڈیو نہ بݨیسی، او تائیں جھجک نہیں لہندی۔ حالے تائیں وی تھوڑی تھوڑی جھجک ہوندی ہے۔ تاں تساں ایں چیز تے مائنڈ نہ کیتا کرو، انشاءاللہ بالکل سیٹ تھی آسوں آہستہ آہستہ۔ تاں میں تاں آہداں اتھائیں بس اڄ ویڈیو دا کرینے اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ یار ہاں، اڄ تہاکوں ہک ٻئی چیز ݙکھاواں، یاد آ ڳئی، او میں تہاکوں گھر ونڄ تے ݙکھیساں، اتھاں نہ ݙکھیندا، ویڈیو دا اینڈ he بعد وچ ونڄ کریساں۔ اینڈ تاں تھی چکے، لیکن میں تہاکوں ویڈیو دے اندر ہک چیز آسی، او تساں ݙیکھ گھنو، اور اوندا ریٹ he میں تہاکوں ݙسیساں، تساں ریٹ he ݙسائے میکوں اوندا۔ تاں ہݨ میں اتھوں نکلدا پیاں، انشاءاللہ تہاکوں نیکسٹ ویڈیو چ سٹیڈیم دا وزٹ کرویساں۔